الله يرحمه ان شاء الله. بس مسكين ما في. بس مولاي مسكين ما شاء الله يعني. هذا جاك اول يومين سرني كسرني معنويات زدت نصور كثير. يا رب اجعلنا من الصابرين يا رب. امين ان شاء الله. الله اكبر طبعا. ان شاء الله الجنة يا رب، ان شاء الله الجنة يا رب. الله اكبر اني في الله اكبر وزلنا في الله اكبر الله اكبر لا اله محمد رسول الله يا رب. ما شاء الله. اجعلنا من اصحاب الجنة. ان شاء الله. ها ما شاء الله يعني مشاهدين. الله اكبر ولله الحمد لله الحمد يا رب اجعلني صابرة. ما شاء الله يا رب اجعلني صابرة يا رب ان شاء الله الصبر في الاساس. يا رب اجعلني من الصابرات يا رب. يا رب يا حنانة اجعلني من الصابرات يا رب يا سيدي يا ربي ملك الحمد يا رب. الله اكبر ولله الحمد. ما شاء الله يبدا مجاهد لا الصح تونس كامل هذا هبات. الله اكبر ولله الحمد يا رب يا سيدي. الله اكبر ولله الحمد. الله اكبر ولله الحمد. الطاغي تتراجينا الطاغي صاي تفد خديجة. ان شاء الله ان شاء الله ان شاء الله الله اكبر ان شاء الله. الله اكبر الله اكبر افتروانا. الله اكبر احنا نفس. يا ربحت لا والله يا ربحت كاشنيت نش نقيم ده نقطت. الله اكبر صبر افتروانا احنا اجعلها من اصحاب الجنة يا رب. جعلك يا وليدي من اصحاب الجنة يا ربي حنان يا ربي يا سيدي راضي عليك يا وليدي في الدنيا في الاخرة يا رب. يا رب يرضى عليك ربي كيف ما نرضى عليك يا رب يا كريم يا حنان. نانا تروانو نانا يمينو مينو تروانو يعني غزالينو. الله يصبرني في لك يا تروانو. الله يصبرني الله يصبرنا يا رب. نانا يمينو حنان ان شاء الله. ان شاء الله. امين. تفضل. يا سيدي.